السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ تساں پہلے سݨدے ہاوے love marriage, arrange marriage, بلا میرج، بلا میرج۔ کاکا ساݙا بھرا ہے محمد رمضان۔ اتھاں ݙکھا اوئے۔ کاکا ایں شادی کیتی ہے کیا؟ Dog marriage. او کیا ہوندا بھئی؟ سرائیکی کیا آہدن؟ کتے والی شادی۔ ایندے کول پچھدے ہیں، کتے والی شادی تاں کیویں کیتی ہے؟ سݨا کاکا، مکمل تفصیل ݙے۔ یار بس، ٻہوں پیاری کہاݨی ہے۔ جی جی۔ ہوندا میں کیا سݨاواں؟ بس سݨا ݙے۔ میں رکھا اے کتا ہک۔ چنڳا پیارا کتا ہے۔ اچھا۔ پالی پیاں۔ اوکوں شام کوں گھن ویندا میں عصر توں بعد نا، نماز پڑھ کے پارک گھن ویندا ہم۔ جی۔ گھماوݨ پھراوݨ۔ تے بس ہک واری میں گھمیندا پھریندا ودا ہم۔ ایویں ہک پیاری جئی چھوہر آ ڳئی، لڑکی ایویں۔ تے اوں آکھیا بھئی کتا وچیندا ہے؟ میں آکھیا نہ، میں کتا نہیں وچیندا، میں اپݨے پسند دا رکھی پیا، میں نہیں وچیندا۔ تے اوں بڑا اصرار کیتا، میں آکھیا نہ، لڳی ڳئی۔ وت اڳلی ݙینہوار ایویں ڳیا ودا ہم، شام کوں ول آ ڳئی۔ جی۔ اوں آکھیا اڄ بھئی کتا ݙے میکوں۔ اچھا۔ میں اوکوں آکھیا، میں آکھیا یار میں کتا نہیں وچیندا، میں اپݨے پسند دا رکھا ہوئے، شوق دا رکھا ہوئے۔ تے او وت اتھاؤں ایویں ڳالھ بات تھیندی، نمبر شمبر ہک ݙوجھے کنے گھدا ݙتا ہی سے۔ اچھا۔ تے گھر ڳیا میں، میسج تے ڳالھ تھیندی، کراہیں کال تاں تھی ویندی ہے۔ ولا ایویں ہک ادھی دفعہ مہینے اچ ہک ادھی ایویں ملاقات تھی ویندی ہے پارک اچ۔ کتے دی پاروں؟ کتے دی پاروں۔ تے ویندا جو میں اوکوں کتے کوں سیر شیر کراواں۔ اچھا۔ تے بس آرام کر۔ اچھا۔ چلدے رہے، ݙینہواراں گزردیاں ڳئیاں میں۔ تے اوں میکوں پچھے جیڑھا زیادہ اوکوں ایہو تھیا نا، اوں میکوں آکھیا بھئی نا، میں تیکوں ہک مشورہ ݙینی آں۔ اچھا۔ تے بھئی توں میں نا آپس وچ شادی کر گھندے۔ چلو ایں کتا میکوں پیارا لڳدا، توں ہی نہیں وچیندا۔ بس جیڑھے اساں ہکو کوئی تھی ویسوں، جی۔ ساݙے ݙوہاں دا کتا تھی ویسی۔ جی۔ میں سوچیا، میں یار ڳالھ تاں اوندی وی ٹھیک ہے۔ جی۔ تے اساں کلھا ودا ہاویں اڳے؟ ہاں، میں کوارا ودا ہاں، کتے کوں نال لئی ودا۔ نہ کتا نہیں۔ اچھا، کتا ہے۔ ہاں، میں سوچیا، میں چلو یار، کوئی نہ، بس شادی کھڑکا۔ ہاں۔ اچھا۔ میں نا شادی کر گھدی۔ بس سال ݙیڈھ گزر ڳیا، ہک ٻال ڄم پیا۔ بس ہک واری میں استاد تھیا، کتا مر ڳیا۔ مر ڳیا۔ اچھا۔ کتا مر ڳیا۔ بس میں ہݨ ٹینشن اچ، یار، کتا مر ڳئے۔ تے ایہیں دی پاروں تاں میݙی شادی تھئی ہے۔ اے نہ میں ہݨ اے چھوہر چھوڑ کے لڳی ونڄے۔ اچھا۔ ہاں۔ بس میں وت ایویں ہک ݙو ݙینہوار بعد اوکوں پچھ گھدا کہ یار، کتے دی پاروں شادی تھی، او تاں ڳئے مر۔ ہاں۔ تے ہݨ توں میکوں چھوڑ تاں نہ ویسیں۔ صحیح پچھے۔ تے حق بݨدا۔ بس اوں اڳوں ولا میکوں ٻہوں پیارا جواب ݙتا ہے۔ کیڑھا؟ بس۔ تے اوں آکھیا، یار بھئی نا، تیکوں میں نہیں چھوڑ سڳدی۔ اوندی وجہ؟ ہاں، میں ولا اوکوں پچھیا، میں کیا وجہ؟ اوں آکھیا، یار، او مرݨ والے دی نشانی ہک ہݨ توں ہے میرے کول۔ جیویں، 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 جیویں۔ اچھا، اے ڳالھ ہے۔ ہاں، اے ڳالھ ہے۔ ٹھیک ہے سی، ماشاءاللہ۔ بات ایویں کتا سے گھن یار۔ ایکوں ڳول لے کلھا ودا تھیا، چلو ایندی شادی تھی۔ اچھا، ایندا مطلب ہے کتے دے پاروں تیکوں زندگی دا تیکوں ساتھی مل ڳیا۔ ساتھی۔